جی بشیر، بگوشی ویل چو پیش اتکا؟ جی بالکل، جیکب آباد ءَ لاگا کہ استیں داؤ جان پور، دوداں پور لاگا کہ استیں یک باراتی ئیں ٹریکٹر ءَ ہما کہ استیں تیز رفتاری وجہ ءَ ہما کلٹی بیسا، کلٹی بیگا ہم نتیجہ ہم کہ استیں 25 ءَ چہ گیش کہ استیں چک زالبولاں گواریا ہما کہ استیں ورنا ہمائی ہم ٹھپی بیسا۔ جنیں تے چیار زالبول ءِ صورتحال انتہائی کہ استیں تشویشناک ءَ، ہمائی جیکب آباد ءِ جیمس ہاسپٹل ہم کہ استیں منتقل کھزش۔ جی بانک۔ چے وجہ بشیر جو استے ہمک روچ ادا جو استے ویل پیش کاینت، وجہ چی ایشی ءِ؟ جی بالکل، اے کہ استے ما وسی وشہ دے گندوخان بدھائنو، اے جیکب آباد ءِ کہ استے مین روڈ انت، ہما ٹوٹ پھوٹ وجہ ءَ کہ استے ہمے طرح ویل کہ استے ڈیلی کہ استے پیش آغا، ہما بدقسمتی کہ استے ہما مین مین روڈاں ہورا کنو، ہما کہ استے محض صرف کاغذی کاروائی تک کہ استے ہمائی کارا پیدارگا، لیکن حقیقتا ما ہمائی دگ روڈاں کہ استے کوئی کار نہ بیگ وجہ ءَ کہ استے ہمے طرح حادثہ ڈیلی کہ استے پیش آغاں۔ جی بانک۔ باز باز منتوار بشیر بلوچ۔